السلام عليڪم دوستو، ڪهڙا حال؟ خوش آهيو؟ سائين وڃان ٿو بابا، هي واشنگ مشين ڏسو نه ٺهرائڻ وڃان ٿو، هن کي سولر واري موٽر، سولر جو موٽر آهي، اهو هڻائڻ وڃون ٿا. اسان جي ڪالي پٽي ۾ الله جي مهرباني آهي، 5 سال ٿيا آهن بجلي نه آهي. بابا ائين 5 سال ٿيا آهن اسان وٽ بجلي نه آهي. هاڻي جيڪو آئي آهي مشين ڏسو ٿا، واشنگ مشين رکي رکي پراڻي ٿي وئي آهي. نئين ورتي هئس، هڪڙو دفعو هلائي هئس بجلي تي. وري هاڻي گهر واري دٻ ڏني آهي ته ڪپڙا پاڻ ڌو هٿ تي. اري ڪير ڌوئي هٿ تي ڪپڙا؟ ڌوئيندين تون؟ ها، اسان 10 ڏينهن وڳو لاهيون، پائي پائي پوء ٿا لاهيون. ٿورو هن مشين واشنگ پئي آهي، ان جي ڪري هاڻي هن ۾ سولر پليٽ وارو موٽر هڻائينداسين، موٽر هڻائينداسين، پوء جيڪو آهي سو هڪ ٻه ڏينهن ڪپڙا لاهينداسين، پٽائينداسين ۽ روپ سان جيڪو آهي سو چونداسين گهر واري کي ڌو. هاڻي ته 10 ڏينهن کان پوء پٽايون ٿا، ان کي ٻانهن بند ٿا ڌوئيندينس ته اسان ڌوئون ٿا پاڻ. بورنگ هلندي آهي، اتي وڃي ڪپڙا سڌو تڙ ڪندا آهيون، پاڻ ڌوئي ايندا آهيون. ڇا موسم به صفا خراب لڳي پئي آهي، ڏسو ٿا جاڏي ڪاڏي لڙاٽ لڳو پيو آهي، شو دونهون لڳو پيو آهي، ڇڙو مٽي آهي. پر ڇا ڪيون بابا، گهرون دٻ مليل آهي ته واشنگ مشين ۾ موٽر هڻايا. ڪجهه روڊ رستو ئي ظاهر نه آهن، ڇڙو دونهون مٽي. مجبوري آهي، وڃڻو پئي ٿو. جمعي جو ڏينهن آهي، هاڻي سوال ڪيو ٿو ڪٿان وڃڻو به ويل آهي. ڏسو سڄو ملڪ دک لڳو پيو آهي. هاڻي سومرن تي ڪپڙا ڌوئي ٿو. ابا آهستي هلايو استاد، مشين کي اگر ڪجهه ٿيو نه، ڌڪ لڳو مشين کي يا رنگ لٿو ئي نه ته منهنجي رنگ جيڪا آهي جسم جو رنگ آهي نه، منهنجي گهر واري لاهي ڇڏيندي منهنجو. ها ڇاڪاڻ ته استاد آهستي هلايو معنيٰ مشين کي ڪجهه نه ٿئي. پوء ته مان هتان پيل آهيان نه. پيل هجون ها ته پوء گهمون ڪيئن ها؟ هينئر آهيون پر آهيون پوء وري ڏسان. توهان هڻايو موٽر واشنگ مشين ۾؟ ها ته پوء خيال هجيو ها، اگر واشنگ مشين ۾ موٽر نه هڻايو اٿو نه، گهر واري توهان کي پٺي ۾ موٽر هڻندو لترن جو. منهنجو مطلب آ معنيٰ جيڪو آ سو موٽر هڻايو بابا. اڙي ڪيترا ٻترا ڪيا اٿو، الله خير ڪندو، لک رپيا ڪمايا اٿو. هاڻي ته واشنگ مشين جيڪو آ توهان ٽي چار وٺي ان ۾ سولر پليٽ وارا موٽر هڻائي ڇڏيو. هاڻي ڏس ته مان هڻايان ٿو نه، ويچارو غريب ماڻهو ڪڻڪ کئي آ، اها وڪڻي ڪري جيڪو آ واشنگ مشين ۾ موٽر هڻائڻ وڃان ٿو، نه ته وري صبح شام کڻان ٿا لڳي. بس اهو استاد خيال هجي، جهاڪن ڪو آس ڪيل آهي، مشين کي ڪجهه نه ٿئي. توکي ڪجهه ٿئي ته ٿئي، الله پناهه ڏي، باقي مشين کي ڪجهه نه ٿئي. ها هي سائين لڙا ته دونهان لڳا پيا آهن. هاڻي ماشاء الله ڀلي روڊ تي چڙهيا آهيون. اڳوڻي جهاڪا هيا گهڻا استاد، هاڻي روڊ ڀلو ٿي، معنيٰ هلاء اسپيڊ ۾ پر جهاڪي کان بچاء جائي ابا. پهتو آسين سلطان ڪوٽ وڃون ٿا پيا، قاضي پٽي کان سلطان ڪوٽ ٿا وڃون. ڀٽاري. ادا رستي ۾ اسان کي وري مائٽ ملي ويو آ ادا، ان جو ڊوزر خراب ٿيو بيٺو هيو، هاڻي چئي ٿو ٽرچين ڪري مان کي به کنيون هلو ۽ گاڏي کي به ڇڪيون هلو. هي سائين اسان واري گاڏي بيٺي آ، واشنگ مشين پئي آ سائين، ٺاراڻ وڃون ٿا. هي واهه معاشي، هي اسان جو وري ربن مائٽ آ اسان جو انڍڙ آ. ها ربن نالو اٿس نه ڀا، مائٽ آ انڍڙ آ نه سائين. هاڻي هن جي گاڏي جو خراب ٿي پئي آ، رستي ۾ ٽرچين ڪرڻي آ نه ڀا. هاڻي هن کي ٽرچين ڪري وٺي ٿا وڃون ڀا سلطان ڪوٽ. هن جي گاڏي خراب ٿي پئي آ ته ڇا ڪيون، مائٽ آ ته وٺي ته وڃڻو آ نه بابا. هي لڙاٽ موسم خراب لڳي پيو آهي، هڪ وڳي وري ويچارو بيٺو هجي يڪا. هاڻي ٻڌنس ٿا رسا بسا، وري پوء جيڪو آهي سو هن کي گيلي ڪري سلطان ڪوٽ ڇڪي وڃونس، اتي ٺهرائي مولائي وڃي. موسم تمام بلڪل خراب لڳي پيو آهي بابا، هي ڏسو ٿا طوفاني موسم آهي، جاري ڪاري دونهون ڌڌڪار لڳو پيو آهي، ڇڙو مٽي ڌوڙيو. سلطان ڪوٽ جي روڊ تي بيٺا آهيون بابا. زرخيل کان جيڪو سلطان ڪوٽ روڊ ويندو آهي، قاضي پٽي کان، اسان جي ڳوٺ کان. هاڻي ڊوزر کي ٽوچين ڪري پڄايون ٿا. مائٽ هاڻي ڦٽي ڪنداسين ته وري اسان کي جيڪو آهي سو برادر مان ڪڍي ڇڏيندو. ٽوچن لڳي وئي آ، ٽوچن لڳي وئي آ، ها ها لڳي وئي ٽوچن بابا، ڇڪيائونس هاڻي هلاياسين. آرام آرام بابا، آرام آرام سان هاڻي ڇڪياسين بابا. ائين نه ته وري اسپيڊ ڇڪي ته وري هيء گاڏي ڪوٽ سلطان ته هوء سرخيا ۾ بيٺي هجي. ها ماٽرا بابا ٿيون هلائون سڪيون هلائون. هيڏي جائي خراب اٿس يا تيل ٿو بچائي؟ نه خراب اٿس. ها پڪ هلائي بابا، ائين نه ته وري چئي ٿو جو 2-3 ڪلوميٽر آ تيل بچايون سڪيون هلي همراهه. ته به چئي ٿو 2 لک جي منهنجي گاڏي آ. ڪرايو ته مان ڀريندم نه ته هو مفت ۾ سڪيون هلائينس ته تون فائدو ته ڊرائيورن جو آ. اهو صحيح آ، اهو ڪم آ، صبح کان مان به ڏينهن رات ٻنهي پاڻ ۾ ڊرامو ڪيو هوندو نه، ڪرايو ته مان ٿو ڀريان تيل ته منهنجو سڙي ٿو. الله مالڪ آ ڀلائي ڀلي آ چڱائي. سلطان ڪوٽ پڄڻا وارا هوندا. هي شهر آ سامهون سلطان ڪوٽ جو. ڌوڙيو مٽي لڳو پيو آهي انهي ڪري نظر نٿو اچي. ها استاد هاڻي پڄڻا وارا آهيون نه هي سامهون سلطان ڪوٽ آ ٻيو ڪو شهر آ. آهي ته سلطان ڪوٽ نه سوئي ڌوڙي ۾ معنيٰ مٽي ۾ خبر نٿي پئي نه. ٿورا ٿورا ٽاور ظاهر ٿين ٿا ريل جي پٽڙي ظاهر ٿئي ٿي. هاڻي ته سلطان ڪوٽ پڳا آهيون واقعي هاڻي آهي شان نظر آيو آ دڪان بڪان ها ها اهو استاد اهو ئي آ سلطان ڪوٽ. سلطان ڪوٽ پڳاسي همراهه کي به گهلي گهلي پڄايوسي مڙئي استاد. ها هاڻي مڙئي وسو ۾ هاڻي ٺاراهيندو نه ڀا. هاڻي ٺاراهي ته ٺاراهي نه آيو. موسم باقاعده خراب آ ڌوڙيو مٽي لڳو پيو تمام طوفاني موسم آ هلون ٿا اڳيان واپس اتي جاء آ پيا هي ڇو. ها سائين هي سلطان ڪوٽ جو ننڍڙو شهر اسٽيشن هي ريلوي ڦاٽڪ ها ننڍڙي اسٽيشن به آهي نه سائين ها هي سامهون ننڍڙي اسٽيشن آ هي ريلوي ڦاٽڪ آ اندر جيڪو آ وري شهر آ. اڙي ڪوٽ سلطان ڪندا جيڪو آ. هي ريل بند آ. ها يار سلطان ڪوٽ به سٺو شهر آ دا شڪارپور ضلعي ۾ آ بابا اسان جو پيارو شهر آ سلطان ڪوٽ به آهي ڳوٺ همايون شريف لوڊرا زرخيل قاضي پٽي سڀ پنهنجا ئي سٺا سٺا ننڍا ننڍا ڳوٺ آهن بابا هاڻي پڄڻ وارا آهيون سامهون ئي بس اهو دڪان نظر اچي رهيو آهي ابا اهو استاد سامهون دڪان آهي بيٽري بيٽري پيون آهن ٻاهر انهي کي ڇڏي اڳيان ٻيو جيڪو دڪان آهي نه اتي هلي بريڪ ڏي بابا پوء اتي جيڪو آهي لاهينداسين هاڻي سلطان ڪوٽ پڳا آهيون هاڻي ادو دڪان کولي ابا دڪان کول ڀلا توکي ڀلا ڳالهه ته ٻڌ نه اسان کي پوء ته زور آهي نه ڀا گهر جو ڪپڙا ته پاڻ کي ڌوئڻا پوندا دڪان کول واشنگ مشين ۾ موٽر هڻي ڏي بابا. سائين رشڪو جيڪو ٽچين ڪيو هوسي ان کي همراهه ڇڏڻ ويو هو ٻاهر هاڻي موٽي آيو آهي ڊوزرارو ابا موٽي آيا آهين ڀا ڇڏي آيا همراهه کي ٻاهر ها لايون نه مشين کي ڀا ٺارايون دڪان به زوري کولايو آهي ڏسين ٿو پاڻ بيهي ڪري هي دڪان هاڻي ڏسين ٿو نئون اڃا کولين ٿا ڀا هاڻي کولايو آهي بيهي ڏسو ته پاڻ اچي دڪان کولايو آهي ڏسو رش لڳي پئي اٿس هاڻي جڏهن استاد واندو ٿئي هو ويٺو آهي هڪڙو مزور الائي هن کي مزوري نه ملندي آهي هيٺ ويٺو آهي جڏهن واندو ٿئي ڇا ڪيو مشين اسان جي پئي آهي هيٺ لاٿي آهي ادا هي موٽر اٿو سولر وارو بابا جيڪي هڻائڻ وارا تان به هڻائي سگهو ٿا مشينن ۾ نه ته غرارن جا پادر کائو تان جي مرضي مان ته وٺان ٿو بابا سارا. هي سائين پهريون بجلي وارو موٽر لڳل هيو هاڻي اهو ڪڍائي ڪري جيڪو آهي سو وري هيء شيء هڻڻي آهي سائين هاڻي سولر وارو ڀائي موٽر. ابا هلو همت ڪر ادا پانا پڪڙا ائين کيا ٿي هٿوڙا ڄڻا ڀت ڊاهيندي همت ڪر موٽر ڪڍ هو موٽر هڻ بابا. ها نه بابا هاڻي توکي جيڪو آهي سو ڪم ڪار هاڻي ملي ويو آهي فرسٽ ڪلاس ها ائين هاڻي صفائي وفائي استاد پاڻ ڪندو تون ڇڙو مشين ٺاهي بس. نئون سسٽم هاڻي. ها هيڏي اندر ڇا ٿو ڪرين چوري نه ڪجانء ڪجهه. چوري ڪٿان. الائي اندر جو هيڏي گهري ويو آهي مشين ۾. هاڻي سلطان ڪوٽ ۾ دڪان واري وٽ بيٺا آهيون هي ادو به وري مليو آهي هڪڙو چئي ٿو مان به چينل ٺاهيان ويڊيا بيڊيا رکندم يوٽيوب جو. اسان چئون ٿا ڀلي ٺاهه ڀا محنت ڪرڻي پوندئي ويڊيا ٺاهڻا پوندئي اسان ته ڀا ڌوڙيو هجي مٽي هجي شو هجي ويڊيو ٺاهيندا آهيون پوء ڀلي اکين مون ٿي ته پئي نه پئي هاڻي به رستي ۾ مٽي شو هيو نه ويڊيو ٺاهيندا اچون پيا پوء محنت ڪندين انشاء الله هلي ويندو ها هي اسان جو استاد هيڏو لڳو پيو آهي اسان جو ڪم ڪار ڪري ٿو مشين جي جيڪو آهي موٽر مٽائڻ ۾ الائي ڇا ٿو ڪري اندر مشين ٿو پڪڙي الائي ڇا همت ڪر ڀا پري منهن ٿو ڪري شرمائي ٿو الائي ڇو هيڏي منهن ڪر آئو ماڻهو تنهنجي پٺي ڏسندا آيا ها سلطان ڪوٽ ننڍڙو شهر ڏسو ٿا سائين هي مامو به بيٺو آ هن ڀائو سان ساڻ ڇا حال آ ڀائو پکو وٺڻ آيو آهيان ماما هائو ها گرمي اچي وئي نه اسان ته ڀاء مشن ۾ جيڪو هاڻي سولر وارو موٽر هڻڻ آيا آهيون هاڻي بجلي ته اسان جي ڳوٺ ۾ ڪونهي چيو ته اهو ڪم ڪيون ڇا ڪيون مشن رکي رکي ڳري ويندي نه ڀاء اسان جي به تياري اٿس ائين نه ها استاد هن پڙي تي لڳندو موٽر هاڻي ٽڪڻ تي وڃان ۽ ماريندو اسان کي ڀاء اڌ اڌ خرچ هتي ڪرائيندو پٽا وٺجو پلاڻ وٺجو هي وٺجو هاڻي ڇا ڪيون ڀاء ڪو مريض تپرايون ٿا پٽا وٺجو هن ۾ هڻيس نه ڀاء مائي جا ڊڪي مريندي ها مائي جا ڏکيا ني ٿا ها يار اوڏي خيال پئي ٿو نه پوء چون ٿا بابا سڀ ڪجهه ڪنداسين هاڻي ٿا ڀاء پٽو چوين فرش چوين جيڪو چوين معنيٰ هن پڙي تي نه لڳندو اهو ننڍڙو پٽو ٺاهڻو پوندو. ها چاهي ٿو هر ڪم ڪري هل اتي پاڌ رکائيندي. ڀر ۾ هڻي ڇڏيس هي به لڳل هجي هو به لڳل هجي معنيٰ ڪڏهن هو هلايون ابا ائين نه ڀا توهان به صلاح ڏيو يار. ها بابا ماين جا مئل ته آهيو نه ڀا. اڙي بار بار مائي جي ڳالهه نه ڪر بار بار اها ڳالهه نه ڪر هيڏي تڪڙي سلطان ڪوٽ شهر ۾ بيٺا آهيون ماڻهو ٻڌن ٿا بار بار مائي جي ڳالهه نه ڪندو ڪر مان پنهنجو شوق ۾ ٺهرايان ٿو مائي جو ڀؤ ناهي مان کي اها ته مان کي خبر آهي گهر پڄان. اهو ته مان کي خبر آهي پادر روز کائيندي. هيڏي ديدار ڪرائي مشين جو ڏس نئين مشين ورتي هيم ڪيئن ٿي وئي آهي رکي رکي. کوکو اچي ويا کوکو کوکو ڪپڙو ته کڻي هڻيس نه. توکي ڇا لاء وٺي آيو ڪرايو وٺي ٿو پيو ڊوزر تي آيو آهي چانهه پيئي ته مان مفت ۾ ويا گهٽ سو ويس نه. مان فرج لاء هو جائي. مشين لاهي رکي آهي هاڻي تون صاف ڪريس نه پنهنجي کي. هاڻي تون وڃ ٽڪر جو پٽو ٺارايا استاد جو پٽو ٻيو لڳندو. ها ڪرايو وٺندو ڇا مفت ۾ چوان ته. ته ڪرايو ڪم ڪار ته ڪرڻو اٿئي نه. ائين نه ڀا. تون ڇڙو ڪرين ٿو پيو ماڻهو ٽوڪا ڪندا ڏس ڏسي ويندا پيا موبائل تي. موٽر به ڏس نئون لڳو پيو ماشاءالله. استاد بلال. موٽر ڏي ته مان کي ڪم ۾. گهڻي وٺندين بجلي وارو؟ 1500 ۾ پنهنجو 3500 ۾ ڏي ٿو سولر وارو بجلي وارو مون کان 1500 ۾ وٺي ٿو ظلم آهي نه؟ ظلم آهي. ها سائين ان مستري ڏي ويا هئاسين جيڪو ورتوسين موٽر ان وري موڪليو آهي هن ڀاء اياز علي اياز نالو آهي نه سائين توهان جو ۽ سلطان ڪوٽ ۾ ماشاءالله زبردست جيڪو آهي سو هن جي دڪان آهي سائين ڏسو ٿا سامان سڄا پيا آهن توهان کي هتي موٽر بجلي جو سامان پئمپ وغيره سڄو ڪجهه ملندو آهي ماشاءالله هيڏي زبردست ڏسو ٿا ماشاءالله وڏو دڪان اٿس الله بشڪري مالڪ کي سلطان ڪوٽ شهر ننڍڙو آهي پر دڪان ماشاءالله وڏو آهي ڀائو جو. پوء هتي توهان کي هر شيء معنيٰ ملي سگهي ٿي. باقي هاڻي ادي هڪڙي ڳالهه خراب ڪئي آهي چئي ٿو بجلي اچي ته توهان کي پوء ٺاهي ڏيندم موٽر پوء هڻي ڏيندم هاڻي ايترو ٽائيم ڪير بيهي رشڪي وارو ئي نه بيهندو. استاد ابا مڙئي هٿوڙي ٻٿوڙي هڻي ڪري ٽنگ ڪڍي ٿا ٻيو هاڻي ڇا ڪيون. ابا رشڪي وارو جيڪو آهي نه وري تمام ڏکيو ماڻهو آهي پيندو ئي نه وري ٻيهر ايندو ئي نه اسان ها مهرباني ڪر ابا هوڏو وري گهر ڏو به لوڊ آهي ٿورو ماکي نه وري ڪپڙا گهڻا ٿي ويا آهن وري ماکي ڌوئڻا پوندا. ادا هاڻي وري هي پٽو ڏنو اٿئون ته هن کي جيڪو آهي سوراخ ڪڍائي آ هاڻي متو ٿا گهمندا پئي سلطان ڪوٽ شهر ۾ اڙي ڇا آهي ڀلا ٺارايون نه ٺارايون. سامهون ادا رکڻن جا دڪان آهن وري هتي اچي ڪري هن پٽي کي سوراخ ڪڍايون. هاڻي واپسي هاڻي مڙئي طوفان ووفان رڪجي ويو آ مٽي وٽي گهٽ آ هاڻي اچڻ ڀيري وري مٽي مان ڇا ٿو ڪريان ڀا اڙي واهه مرڻو ٿي ته ٻئي هنڌ وڃ اسان جي ڪيو ڇو ٿو اچي اهو وري اسان جي ڪيو مرائي ٿو ڏسين ٿو مرڻو ٿي ٻئي هنڌ مرڻو اسان جي ڪيو ڇو ٿو مري ڏسو نه هاڻي ڳوٺ پڄڻ وارا آهيون. هي ته اسان جي ڳوٺ ۾ گدرن جا فصل ماشاء الله. جاڏي ڪاڏي گدرا ئي گدرا. اهي گاڏيون لوڊ شڊ ٿيون پري توهان کي نظر اچي ٿي. هي اسان جو ڳوٺ آهي سامهون ئي. هي سائين باگڙين جا گهر ڏسو ٿا جيڪي باغ ڪرڻ ايندا آهن گدرا هنداڻا ڪندا آهن باگڙي. هي سائين اسان جو ڳوٺ آ سامهون. هي وڏيري جو بنگلو آ سائين اسڪول آ مسجد آ ان کان بعد ۾ پريان اسان جا گهر. هي گرائونڊ آ سائين جاتي ڇوڪرا اسان جا ڪرڪيٽ کيڏندا آهن. هي مقام آ جاتي سڀن کي هلڻو آ. الله سائين هتي به ڪنهن مسلمان کي قبر جي مٽي نصيب ڪري. هي ڳوٺ آ بابا. هاڻي ته اسان گهر پڳاسي مشين به ٺهرائي آياسي ڏٺو ڪچا گهر مٿي ٻه ٻه پليٽا لڳي پيون آهن اسان جي گهرن کي ڏاڪڻا نه آهن بس هتو ڀت ڪو بل ڏي ٻي ڀت ڏي ٻي ڪو ڏي ٽي ڀت ڏي ست ڏي سڌو هاڻي ڏسو مشين هلائي هلائي ڏسو نه هي به انتظار ۾ بيٺي آهي انتظار ۾ بيٺا آهن هي انتظار ۾ بيٺا آهن هاڻي مشين اچي ته ان ۾ ڪپڙا ڌوئون سين هاڻي سولر سولر تي مشين ٿي وئي آهي موٽر لڳي آهي. هي ننڍڙي ڌيء هيء سائين منهنجي ٻيو نمبر هيء هيء پوء وري جيڪو آهي سو هي پٽ نه پهريون هي پوء هي پوء هي ڀلي گرمي آهي هاڻي هلائي ڏسون سائين هاڻي موٽر کي ها بجلي اسان جي ڳوٺ ۾ آهي ڪونه 5 سال ٿي ويا 10 سال ٿي ويا هاڻي سولر تي بس جيڪو آهي هڻوس نه ها بسم الله. ها هلي ٿو هلي ٿو صحيح هاڻي اهو ٿي ويو فرسٽ ڪلاس هاڻي صحيح ڪم ٿي ويو هاڻي ته لٽا ڪپڙا هن ۾ ڌو. ها ها هلي ويو هلي ويو هاڻي لٽا تون ڌو هن ۾ بس ڪپڙا وپڙا ڌو تون به ڌوئندينء هاڻي اسان بس ٽيڪجي ويهي ٿا رهون هاڻي پاڻ جيڪو آهي سو ڪپڙا وپڙا ڌوئيندا هر شيء ڪندا اسان ٽيڪجي ويٺا هونداسين ها نه هونء ته اسان کي ڌوئڻا پون پيا هٿ تي نه هاڻي معنيٰ پاڻ ئي تون ڌوئندينء ڪپڙا هن ۾ ڪپڙا ڌوئندينء باقي ڪير ڌوئندو ادي ڌوئي ڪير ڌوئي ڪپڙا ادا ڌوئي سمي ڌوئي هيڏي هاڻي هيڏي هيڏي ها ڪپڙا ڪير ڌوئي ڪپڙا ڪير ڌوئي مشين ۾ تون ڌوئندينء ڪير ڌوئندو چپ ڪر ڙي ڳالهائي چپ ڪر ڪير ڪپڙا ڪير ڌوئي سمي ڌوئي سمي ڌوئندو هيء سائين منهنجي ننڍڙي فيملي سائين منهنجي ننڍڙي ڇوڪري نياڻي ۽ ٻي وڏڙي نياڻي آ. هي اسان جي ريل زندگي سائين پنهنجو ڪکائون گهر ننڍڙو ننڍڙي فيملي خوشحال زندگي غريبت ۾ به ماشاء الله خوش جيڪو آ سو سڄو ڏينهن رونشن ۾ ٻار لڳا پيا آهن راند کيڏي رهيا آهن اسان به موڊ ٿي ويو ته رونشي ۾ هنن جو هڪڙو ويڊيو ٺاهي ڇڏيون جيئن ئي ٻار پنهنجو مٽي ۾ کيڏي رهيا هيا کيچل ڪري رهيا هيا اسان کي به وڻن پيا هنن جا ناز نخرا ان ڪري ويڊيو رڪارڊنگ ڪري ورتوسي. هي منهنجون ٻئي نياڻيون آهن ماشاء الله ۽ هي منهنجا ٽي پٽ وڏو وري ٻيو نمبر ٽيون نمبر غلام حيدر غلام قادر محمد سميع ۽ هي ٻئي نياڻيون منهنجون پنهنجي روشي ۾ مشغول لڳي پيون آهن ڪڪڙ به گهمي ٿي ٻچن سان سو اسان جو به دل چيو ته هنن جو ويڊيو هڪڙو ٺاهي توهان دوستن کي ڏسايون اسان جي ننڍڙي فيملي ڪکاوان گهر غريبي ماحول آ ماشاء الله ان ۾ خوش آهيون. سڄو ڏينهن پنهنجو راکين پوکين ۾ زمينن ۾ ڪم ڪار ڪري جڏهن سمهي ٿا پئون ته ننڊ اهڙي وٺي ويندي آهي جو ڳالهه نه پڇ گيلي گيلي اٿائي. اميرن ماڻهن جا ته جيڪو آهي سو پئسي ۾ سڄو ڏينهن ننڊ آرام ۾ ڦٽي ٿا وڃن. جڏهن رات جو آرام ۽ گوريون کائن تڏهن ننڊ اچي. اسان جي زندگي دوا اها مٽي ۾ ڄاياسي مٽي ۾ جيئاسي مٽي ۾ ئي مرنداسي. بس انهي ۾ الله جي مهرباني آهي خوش آهيون. دعا ڪيو اڳتي به هميشه ائين ئي هي گلن جهڙا ٻچڙا اسان جا کلندا رهن. الله سائين توهان جي ٻچن کي به خوشيون ڏيندو ۽ حياتي ڏيندو. سو هي ويڊيو ٺاهي ڪري توهان کي انهي ڪري ڏسايوسي ته ڏسو ٻهراڙي جا ٻار ڪيترو پاڻ پنهنجي زندگي ۾ خوش آهن پنهنجي رونشي ۽ راند ۾. سو الله سائين خير ڪندو. هي ويڊيو جيڪو آهي آخر تائين توهان ڏٺو توهان جي وڏي مهرباني. هاڻي هن ويڊيو کي لائڪ ڪمينٽ ڪري ڇڏجو ۽ اسان جي چينل يوٽيوب کي سبسڪرائب ڪري ڇڏجو. اڳتي انشاء الله تعالي وري ڪنهن ٻي ويڊيو ۾ گڏ ملاقات ڪبي. زندگي رهي ته وري اهڙا ئي ڪي سٺا سٺا ويڊيا ٺاهي توهان کي ڏيکارينداسين. ۽ هي ننڍڙي سائين هاڻي ماني پچائي ٿي وڏي جيڪا ماني پچائي رکي آ تئي تي وري ماني سڙي ٿي تئي کي باهه لڳي وئي آ گهڻي. هيء ٿانء سان ٻاري ٿي، هوء وري پنهنجي ننڍڙي ماني پچائي ٿي. هي ٿا تئي تي باهه ڏسو ٿا.